بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين. السلام عليكم. بونجور تو الموند. دائما مع سلسلة الفيديوهات اللي فيهم لي تي بي في الماتلاب، تي بي en ماتلاب في الموديول تريتمون سينيال. شفنا في لا فيديو اللي فاتت l'analyse temporelle تاع لي سينيو، شفنا comment générer une impulsion unité اللي هي ديراك دو تي. اليوم ان شاء الله راح نديرو تي بي comment faire la génération d'une impulsion rectangulaire اللي هي la fonction rect تاعنا اللي نعرفوها في السينيال نورمال. اذا pour générer une impulsion rectangulaire نشوفوا le programme suivant. اذا هاو الشيما اللي راح يخرج لي après ما نيكزيكوتي لو بروغرام هذا بالطبع. اذا أول حاجة je dois définir un intervalle de temps. L'intervalle de temps تاعي هذاك فيه une partie négative و une partie positive. d'accord. إذا l'intervalle de temps تاعي راح يبدا من -1 ويفض في البلس 1. لو با اللي راح نرسم به ستادير راح كيفاش نديبلاسي من -1 حتى 1 اشاك فوا عندي ان با دو 0.001. هذا لو با اللي راح نوغمونتي به باش نتراسي لو سينيال تاعي. داكوغ. اذا لا فونكسيون ريزيرفي في الماتلاب بور تراسي لامبولسيون ريكتانغولير هي ريكت بولس. ريكت بولس. اذا نسميه السينيال تاعي اكس 1 ريكت بولس. عندي ان انترفال دو طون تاعو يكون الانترفال دو طون تاعو لامبليتود تاع السينيال ريكتانغولير تاعي هو ايغال 1. كي نشوفوا الشيما لامبليتود تاعو ايغال 1. لا بيريود تاعو هي 0.5. لا بيريود تاعو هي 0.5. داكوغ. اذا جو في تراسي ان سينيال اللي يبدا من -1 حتى 1 بلا كوموند ريكت بولس centré في 0 et les centrés في 0. La durée de la période تاعو c'est 0.5. d'accord. بعد pour afficher السينيال دونك علاه هزينا السينيال باش يبان لنا الريكت عندي سونتري في 0 دونك لازم تكون عنده une partie négative et une partie positive. ولهنا عندي من -1 حتى -3 باغ اكزومبل راح يكون نول، ومن 0.3 حتى بلس 1 نول ويغال 1 في الانترفال هذا من 0.3 حتى -0.3 حتى بلس 0.3. داكوغ. إذا نافيشيو دائما لا كوموند ريزيرفي في الماتلاب بور افيشاج دي سينيو هي لا كوموند بلوت. داكوغ. دونك بلوت تي اكس 1 راح نافيشي السينيال اكس 1 en fonction du temps bien sûr. شفناها قبل اني باش نمد اسم لاكس دي زيكس نخدم بلا كوموند اكس لابيل. الاكس لابيل سميتو لو طون ان سكوند. في الايغريك لابيل عندي لامبليتود دو سينيال. داكوغ. ولهنا تايتل سي بور دوني تيتر للغراف تاعنا كيما الغراف تاعنا لهنا اسمه امبولسيون ريكتانغولير. امبولسيون ريكتانغولير. هنا جو في ليميتي لي زاكس تاعي دونك نبدا توجور بلي زاكس تاع لي اكس. اكس تاع الاكس يبداو من -1 ويفضوا في البلس 1. الاكس تاع الاي يبدا من 0 وراح يفض في 1.2. داكوغ. دونك في الاكسس لي دو بروميير فالور هما لاكس دي زيكس و لي دو ديرنيير فالور هما بور لاكس لا فالور تاع لاكس دي زيغريك. داكوغ. درك راح نديرو موديفيكاسيون دو بروغرام مي سيت فواسي بور كونستروير ان سينيال ريكتانغولير. لا دوري تاعو هي 0.08 secondes bien sûr و l'amplitude تاعو égale à 1 كيما لهنا l'amplitude تاعو كانت égale à 1 راح تولي égale à 2 و la durée تاعو لهنا كانت 0.5 راح تولي la durée تاعو هي 0.08. اذا كيف راح نديفيني لاكس دي زيكس تاعي من يبدا. دونك راح يبدا من -1 حتى 1 avec un pas de 0.001. l'amplitude تاع السينيال cette fois-ci c'est 2 دونك ندير 2 étoiles. étoile هي الملتيبليكاسيون في الماتلاب. La commande réservée pour tracer signal rectangulaire هي rect pulse. لهنا لا durée c'est 0.08. حنا نعرفوا توجور او سونتري في 0 باسكو عندي تي برك ماهيش تي -1 ولا -2 ولا -4 باش نعرف لو سونتر. مادام تي بركه دونك الي سونتري في 0. لا بيريود لهنا يخي توجور حنا في السينيال ريكتانغولير لا بيريود ديفيزي بار 2. دونك مادام لا بيريود سي 0.08 لهنا راح نكتبها سي 0.04. le plot باش نتراسي لو سينيال تاعي الاكس لابيل الاي لابيل التيتر لاكسز. اذا اكس لابيل هاي لو طون اي لابيل سي لامبليتود التايتل سي امبولسيون ريكتانغولير. لي زاكس عندي -1 حتى 1 بور لاكس دي زيكس ومن 0 حتى 3 بور لاكس دي زيغريك. هاو سينيال ريكتانغولير تاعي لا دوري تاعو سي 0.08 و لامبليتود تاعو ايغال 2. داكوغ.
إذا راح نطلبوا منكم تجينيريو دوطخ سينيو دو باز. أول حاجة سي ديتيرميناسيون تاع لو نون لو تيب et caractéristique de. عندي Y1 هو عبارة عن signal rectangulaire de type apériodique de l'amplitude تاعو A égale à 1. Deuxième signal Y2 هو signal carré de type périodique de la période تاعو 2π où l'amplitude تاع signal égale à 1. Y3 signal triangulaire de type apériodique la période تاعو A égale à 1. Donc, on a Y1 signal rectangulaire de type apériodique, la période, l'amplitude égale à 1. Y2 signal carré de type périodique, la période T ou 2π où l'amplitude à signal T égale à 1. Y3 signal triangulaire de type apériodique de l'amplitude T égale à 1. تشوفوا في لا بيريوديك ما يعطيكش لا بيريود باغ كونطخ كي يقول لك بيريوديك لازم يعطيك لا بيريود اللي راح تخدم بها. Y4 هو عباره عن سينيال دون دو سي دو تيب بيريوديك لا بيريود تاعو تي ايغال 0,2 و لامبليتود ايغال 1. X هو سينيال كونستان دو تيب بيريوديك لامبليتود تاعو السينيال دو تيب يبدا من -4 fois pi avec un pas de pi sur 100 jusqu'à 4 fois pi. Le Y هو signal de sinus cardinal de type apériodique, A égale à 1. D'accord. Donc, نكملوا le programme باش نريبريزونتيو les signaux اللي شفناهم. إذا نبدا أول حاجة نديفيني l'intervalle de temps تاعي. toujours نهز l'intervalle de temps يكون فيه une partie négative et une partie positive. السينيال الأول Y1 هو عبارة عن rect. La durée تاعو égale à 1. D'accord. Donc, on dit la commande, c'est rect pulse T,05. Deuxième signal, c'est un signal square, qui est un signal carré, 2π par 5t. C'est maintenant les données qui sont le signal carré, la période T ou 2π ou l'amplitude T égale à 1. Troisième signal, qui est triangulaire. La commande réservée sur le MATLAB, la signal triangulaire, il y a la commande très pulse. Quatrième signal, اللي هو عبارة عن سينيال دون دو سي لا كوموند ريزيرفي في الماتلاب هي ساو تاوث دو بي في لامبليتود في البيريود. إذا دونك عندي سينيال ريكتانغولير سينيال كاري سينيال تريانغولير سينيال دون دو سي. بعد عندي لو سينوس كاردينال عندي لو سينيال كونستون. داكور. How la période moins 4pi, donc x égale moins 4 fois pi, avec un pas de pi sur 100, atteint 4 fois pi, d'accord. Le signal l'autre هو عبارة عن signal sinus cardinal de type apériodique, l'amplitude est égale à 1. إذا كيف راح نحطوا signal sinus cardinal. Donc un rectangulaire, carré, triangulaire, dans de 6 sinus cardinal. إذا نحط y égale x égale 2 fois 0 plus sinus x divisé par x plus x 2 fois 0. نعرفوا sinus cardinal de x هو sinus x sur x. نافيشيو les signaux تاعنا الكل. apparemment هنا ça manque le signal constant برك ما ترسمش. donc باش نحبوا نتراسيو plusieurs figures في le même graphe. أول حاجة نخدموا بلا كوموند ساب بلوت. ساب بلوت كيما هنا عندي 3 2 c'est-à-dire نسحق 3 lignes et 2 colonnes. 3 lignes 2 colonnes. الأولى c'est le nombre de lignes, la deuxième c'est le nombre de colonnes. من بعد لهنا c'est la position تاع الجراف. la position الأولى الثانية الثالثة الرابعة الخامسة. إذا في la première ligne لهنا في première position في première ligne première colonne, je vais tracer le signal Y1. Deuxième graphe, je vais tracer Y2. Troisième position, je vais tracer Y3. Quatrième position, je vais tracer Y4. Quatrième position, je vais tracer Y, c'est le sinus cardinal. Je vais m'arrêter ici maintenant. Génération, tu as une impulsion rectangulaire ou triangulaire, au sinus cardinal, ou dans de si, donc un rectangulaire, carré, triangulaire,
دون دو سي وسينوس كاردينال. اذا نحبسوا لهنا في لا فيديو هذه ان شاء الله، نكملوا لا سويت دون اون اوتر فيديو. في الاخر نقول لكم استودعكم الله الذي لا تضيع ودائعه، et à la prochaine vidéo inchallah. Merci beaucoup pour votre attention. N'hésitez pas si vous avez des remarques ou bien des questions, bien sûr.